أهلا بكم مرحبا مشاهدينا الكرام، نحن نقوم أنذرناكم وبالله والتوفيق. السلام عليكم أيها المرحبا، الشما أورومو والرؤوف سجبا في اليوم أخبار الجديد يا وبلاد المحمد صالح، بلاد المصري يا وبلاد الحيلي قرب سلاسي، بلاد الطوبيا وينكو وانجرا كسرت روميا 24 ساعة قبدو من الصح السبب الأباي أينون أتشفتا يا الناس الأورومو وقف شكولي الجيش المصري ما در قطري ورئيس المصري عبد الفتاح سيسي وهو وقع ورقة وبعدين إدارة بالأباي وفي يا دقا الكلام الصحيح، لا تكو في حقا لا تمشي أورومو نوسني أما دقا وصاروك الكبيرة أكددا بقى اسمه أبسينيا يتوبيا مكا والمصري جاهزي والجيش إثيوبيا إنوم الماسي القوة المصري تربيت أمرين الله يرحم الله يرحم إثيوبيا عندما فو صبري 45 مليون قبيسة قبري نشوفوا إن شاء الله عجائب الحرب المصري جيشي وصاروخ والطائرة والتانك والبنك والبندق والمسدس والبومب والكاميرا. إيش معاكم إثيوبيا سجنوا قتلوا ورج أبسسيرا الدم زي مويا كسنغا كيرا أورومو قالوا علموني كيران الحرمة أورومو إدارة بحكومة الباقي درقاقو اسمه هذا بوستين شمالان سكوما جزما إترا إطلع أقوما يا أسئ لجوج زلين امشي دوما النفسي أورومو مش وايديكما النفطي اسمه قتلون أورومو أما موتفما يا صاحب النفط يا صاحب الكمري بارجا جزاني تربيتي أمر جدي من لكي نسارك صبري على كل حال ربي برا أجر أمة الأمارة وشق النصارى الشعب الأورومو زي جبل كبير حملتي غارة الآن قرين نما طوبيا فو آرا الله يقربك أكتاتو دارا يتوبيا لجوج أنتو كل بارا وشاطر الكبير ولول قدانيارا ربي سي حافتو في النك أقارا أورومو ما أعرف إثيوبياني إيغا يا ولد المسكين يا جائل الديغا ما تعرف أنت 39 التاريخ الروما أورومو تدوي سيران سيف أكيكا لما شوف فورما أمارا أورومو وابيكا بعدين سبكمي أتشين واسكيكا چلين الكاندكي أتشينو تسيكا ورمتا كل في متا مغفلا توبيا إجارو فلا أوروموتا بكفتن بلبلا إشازا زنوء همار القلقلا نوجاستي أباي قبط أغلقلا تجراي أمارا وأسلم فلفلا بناتم أورومو بباتم أورومو أورومو أندنو أندنا زاندرو جدي جرا قيرون قيرن سواچرو نفتي ወደ ጎጀም ነፍጢ ወደ ጎንደር ተረጋጋ ሽሮ ታሪክ ሀቂቃ harka keenya ciisaa waan bishaan abbayyaa kallii nurraa dhiisa alqalbii hajarii meesaan nujiisa muzawwaj amaaraa diriirfadhaa ciisaa harmee koo ajjeesaa bobboonaa nudhaaddu harka ufit darbee warra dhiibe kiisa Xoophiyaa ajuuza 2020 jadiid al aruuza Xoophiyaa Xoophiyaa warri jettan uskut nurraa usa na ashaklakum abook sheer sheer itti naqi Xoophiyaa.